hadda ayuu ku iimaanaya ama aad helaysa maal ama dhaqaale tiro badan si degdeg ah ama si dhaqso ah ayaa la ku helaysa. Soo jiido oo raadi oo asbaabteeda samay mablaq kasta ama maal kasta oo aad rabtid si aad u noqotid qof taajir ah weligiisa. Hadda tijaabi, waana wax la tijaabiyey boqolkiiba milyan jeer, waa wax tijaabisan. Bismillaahi raxmaani raxiim, assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Waa ku faraxsanahay inaad muuqaalka furtay, adigana waa ku hambalyeynayaa maadaama aad muuqaalka furtay. Waxaana ku rajaynayaa in hadafkii iyo riyadii aad u soo gashay eeba weyne ku gaarsiiyo oo aad guulaysatid. Haddii aad xaajad iyo dan ay ku hayso ood faqri tahay, faqrigu waa laba kan ugu daran. Waa in qalbiga aad faqiir ka noqotaa oo qalbigaaga faqiirtinimo ay gashaa, waa kan ugu daran. Dadka muslimiinta ah mu'miniinta ah marna faqiir ma noqdaan, ee gacantoodu hoos way isaga dhici kartaa. Laakiin waxaan ku wada maanta qofka qalbiga faqiirka ka ahow iyo qofka jaabka faqriga ka ahow ee muuqaalkan furayba, labadiinaba abshir. Marka ugu horeysa, qalbigaaga eebba weyne subxaana wa tacaala taajira kaaga dhigo. Qalbiga Alla weyne subxaana wa tacaala taajira kaaga dhigo, oo qof qalbigiisa buuxa oo qani ah Allah kaaga dhigo. Rabbi subxaana wa tacaala, haddii jaabka caadiga ah ee dhaqaale xumo iyo ciriiri ku haysana, Rabbi subxaana wa tacaala ku gargaaro oo ciriirigaasi Allah kaa saaro. Ku bishaareyso walaal haddaad muuqaalka laeg saartid ood sheer garaysid inta qofa aragta ee kuu soo ducaynaysa, Rabbi subxaana wa tacaala muraadkooda adigana, yacni muraadka ay heleen ducadooda adigana muraadkaagu Alla ku sahlaaya. Muuqaalka laeg saar. Haddii aad nabi Maxamed sallallahu calayhi wasalam aad ku sallido oo si niyad leh ugu sallidana, Ilaahay waxaan kuugu weydiinaynaa subxaana wa tacaala inuu muraadkaaga ku sahlo. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صلوا على الأليان. بسم الله. أخي في الله، أختي في الله، أحبائي الكرام، لقي بين سويدي نيسان وحاس نيسان مرك غركوت قف كان كل شيء جاية إسقام تاجر نقضه إسقام إسك دايم وحنا وسوقد بناية مو تاجر لماذا أنت وصميسته ولا ليال دتكو ولا منه كونا يعني الله سبحانه وتعالى وحكومه نستي ان اي خيرك كله وداغان ايغو دنت اي ليهين اي بوينه كهليا يعني وحا ارادينيسيد وحا لوغو هلا حقيقه ان ددك لو وداغتي الاحسان صدقته ما اهنو كليا ان اد مالك بحيسد ولكن ولالك هاغا ود دول عديسا وا صدقه ولالك هاغا او اد خيرك او شيغتا او اد مركاسي كفرحيسا وا صدقه يعني ميلا وح لوغو هلا كميتا اني وحا وح كو هلا الحمد لله والله قسما بالله الحمد لله يعني إلهي سبحانه وتعالى نعمتي سديلة تريو لمسوكو بكر الحمد لله الحمد لله أذيك أنا وحنكور جينا يا نعمت بأيسي إنه أذيك قصيو الحمد لله أنا جو حنكوسو قد بينا يو أنا كو خر حسن أيام كوسو قد بيا أنا آمين سن أيام كوسو قد بيا أنا كفر حسن أيام كوسو قد بيا أنا أوك إن قفك يعني صح ذا آتهاي ayaan ku soo gudbiyaa si aad uga faa'iidaysatid. Yacni inaad Rabbi subxaanahu wa tacaala yacni taajirnimadu sideedaba ma ahan in gurigaaga qol dhan uu lacag ama dahab uu ka buuxo, laakiin waa inaadan cidna u baahan. Taajirnimadu waxa weeyaan inaadan qofna u baahan, qofna aadan maanta wax weydiisan oo noloshaadaad ku qanacsan tahay. Inta aad haysatid, taajirnimadu waa taas. Waxaa jira kuwo badan oo lacag haysta oo dadka u baahan, waa faqiir. لحق بو هيستا لكن عافي ماد ما هيستو لحق بو هيستا لكن ما سو عنكر أدو كو باعي لا مركا لحق تكليا ما أهان تأجن ما دي وإن نولو الفرحات بدن آده يستا وإن نولو بميستران آده يستا إدنا آدن أبانين الحمد لله سأدرت إذا فائدة دم فائدة دم ولال أدكو خصيصا أدكو خصيصا وفائدو مبلغ قستا يوحو البؤر ربتيت كوزو جيديسا لكن وإن يعني باليقين آدكو كالسون تهي وآد آمين سن تهي كفر حسن تهي يقين تنوى مهم مرة بين هذا كوغود داري إن شاء الله تعالى وحرمينا فائدة كوسو قد بيو سي وقت يكوغ يرادو فائدة دو سميسد هدف كفائدة وإن نغشا هذا أدسكو في الناتا والله مرة غركود يعني صبحي كتجابي يعني حقيقة وحكو شيء ما الموضوع هنا لكن وحكو شيء صبحي تجابي صلاة صبح مركعة تكتد هذه كارات كالسمين لا إله إلا الله وحده لا شريك لا له الملك وله الحمد وهو على كل شيء قدير بقول جر آخري آية الكرسي قبو أذو كو كالسون واحد آخر استا ويران طمان جر آخري بقول جر هذا قارسي سنة إلا قميه لكار مالين تاس يعني واحد نغنيسا كالملائكة والطيور شمبري أو كلا نغنيسا ملايته أو كلا مالين تاس مول ولا يسد بحقيقة واحد كول ولا يسد مجلو عذونا كما بقيسد أرزاقنا كما بقيسد وهذه ليسا
يعني أقري آية الكرسي، واحد أقرأ فاتحة، واحد أقرأ سورة الإخلاص وسورة الناس وسورة الفلق. أنت أخري هذا قدرك، لا حول ولا قوة إلا بالله، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء، يعني أعوذ بكلمات الله التامة. يصلي محمد، والله ما لي أنت هذا دريم دون تجابي، يعني واحد دريم دون أنت إن لما استرنت لما يسترك إلهي بقى أي أسكالي، لكن ما أنت واحد دريم دون أنت إن واحد كان مغنين نلاش وقوق روح بدن أكون نلاش حد هذا نقولي جاي حتى هل جب روتي أوسن أولين ما لي أنت واحد دريم دون أنت أغنى الناس إن أتى كان تدك أقول تاجسا، يعني تلك هاي قدام وصنتي هاك بحيس والله وباقولي أو أولي يخشين كل دقيقة مارك حتى تغلو أو كل نغلو صابون أو ما إيو تنبس كل نغلو صدقوا سو إفتيما يا ما هذا تاسي قلبي يا جد تلك هاي إفتيما يا صنتي بقى بحيسة شيادين تي هاك بحيسة وحول بقى بحيان. فإذا ده نواصل سوق كله، فإذا ده كوسو قد بينا حقيقة يعني ولا تعجبي دونتا وكوسو قد بينا يا هذيك أصحان سمي أصحان سمي دتك دتك جارسي لقيا با قف مركزين وإلى أبو كركارو إلى هنا أبو كركارا لقيا با أصحان كاس مسمي كرتيدو أصحان كاس سمي الله كبركي هذا با إن شاء الله أرنتن ولا با قيب أو كلا قيب سمي سه أرنت أكوسو قد بينيو ولا با قيب قيب يعني تستعين بالله وبآياته، يعني آياتك الله يو قرآنك آيات مركزي آيات كالمي سنة سه كن لباد وعملي أديك على سمعناي والدنيوي هذا كوكاري أديك على سمعناي لبضة سقيبها لبضة نادات سقدرته بإذن الله ستنجح وليبانة وتقول لي سنة يسا وحكوا قلش أنا طمع يا مركب حدا سميسد وصيد صحة سميسد يعني كوكو ما قادنا يسا مدرس الدح معلومات إلا تضوء معلومات إلا دنت هذا واتكاريسا دنت هذا واتكاريسا لكن أديك على سحب مسمى كرتا مدك هوات مركب حل شيء واي صبح والبق وقات صوك عدد أخري سورة الواقعة حل مربس أخري هذه قوة أني السنايا إن ربي سبحانه وتعالى الدنيا ذا ذكو حقاتي أرزاق وقصية مال وقصية يعني ورد كرقو كل يوم ما عليك أستا صبحي مركا صلاة صبح تكتد يعني قفك قرآنك أخري كرد وقف ظاهرة وصلاة كذي وصلاة كان كرا رقي يدوم أربع حل مر أخري سورة الواقعة مد الله بعد ومد مركاسي عمليات سميني سيد هبينكي جو في الليل سوكا جو في الليل سوكا كدبنا مقع عن الله سبحانه وتعالى اسمه الأعظم مقع ربي وين أي علماء اسكر راعين وانت بضن مقع يضا يوكجر يعني مقع وين الله هدي أدونك بوحكوه ديستو وإسلامركي هليو مقع سوء يا الله الله تضبجر أخري أدون دا اسكو هيا إن دا اسكو قوانيسا إن دا اسكو قبو يا الله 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 مركز إن ده سكويسيد يا الله أت مركز دميسيد مركز دميسيد يعني تخيل السماء نيسة يعني واحد نيسة نيسة إن تجري أدارته جري أدايسته إن تكان يسته إن شركة السماء يسته إن يعني رياليتي أذوه يستعمل كذيك مركز بأذوق عن تقولي يعني نيسو إنما الأعمال بالنيات نيات قوام حتى هذا قري أيام استا لعب أكون كي أنت هسأي وجرته أنت هسأل خاله ينسميه يعني تخيل ريو هذا صوت جيدا ريو رياليتي كذي سمي ريو حتى هذا أنت هسأي استا أنت هسأي استا أنت هسأي استا أنت هسأي استا بس كذي إن ده مركي يعني هذا سكويس هو حارب تاني ستي وهاد قلبي هذا كسر حاضر سي مركي قد ما يصير كذي إن ده كلفر حتى هذا أعلم أن الله على كل شيء قدير أعلم أن الله على كل شيء قدير وأن أقعي إنه الله وأبو ذو وحول بقى انتص إن شاء الله تعالى وحن أركي دونا ضد بلن ومركاسي إلهي وحكسي نلوش هذا كحسلي أكو قوليستي هنقط مالين هنقط لبا مالين هنقط أسبوع قفوا البدا إلهي بقى أقدارته يقدرك كعنت كوهية لكن إن شاء الله وحرجيننا ضد بلن إنه الله فرج وغفره sida hore u dhacday oo dad waxa jira ayagoo saligooda ku fadhiya markay duceysteen xaqiiqa ah oo boqolkiiba kun jeer ah la soo wacay leeyahay waxa sadeeshay ee soo dhaqso yaani waxay rajaynayeen sababta lacagta lagu helo shaqaaya kamida shaqaaya raadisay waad weysay yaani waad duceysatay waxa markiiba yaani shaqadii booska waad heshay subax soo shaqo takbiri yaani wixii wuu ku soo dhaceen ma sha Allah marka ilaahay subhanahu wa ta'ala qof walba نيدي السيدة ربطة هويلو
قف البنا نغشي زق روح ذبضا ربي هكو أرزاقه دمانتين وحد الله يهي ربي هذين حفديو صباح ونكسن هفين ونكسن قلب ونكسن قف البا حلقا الله اللي نحلق أي أطعي أمان الله السلام عليكم.